اتکوں، سیکہ کارا چہ من ریٹائر بوتوں۔ ہو۔ مجھے چیزوں کے پیسہ منی کرا ہستے ہیں، 10 لکھ کا۔ تو مات کو تو نا سوچ بدے، من چونے کارباری بکنی کہ فائدہ مان بی بی۔ ہاں، ریٹائر بیتے۔ جی ہاں۔ زر چیچو بیتاں؟ ہاں، 10 لکھ کا۔ انو زمستان پیداگ ایں، تو تقریباً زمستان ءَ برف ریٹ کپی۔ ہاں۔ تو تی 5 لکھ کلدار ہمیں برف کن زمستان ءَ، چہ برف کپتا ریٹ زمستان ءَ۔ پدا ہما گرما کیت نا، ہاں۔ بہا اشکا شریں فائدہ تر رسی۔ منی اندازہ توکا 30 لکھ باں۔ ادا تو راست گوشے۔ ہو، ہو۔ منی کرا ہو، عقیدہ راست انت تئی۔ 5 لکھ برف کن ہو۔ ہو نا، نو زوری ایرش کنی، دیم گرماگا باش کنی۔ ہاں، ہو، نو زمستان کدن ریٹ کپی۔ گرماگا پدا بہا اشکن دیم گرماگا نا۔ ہاں، زر ناما نزانے۔ گڑا ما رویں گڑا جلدی اسماعیلی فیکٹری آ۔ ہو۔ ساری میں ایڈوانس گوشی۔ مالا بکنگ کا ہو۔ ہاں۔